بسم اللہ الرحمن الرحیم۔ چوک قریشی کنے ابھے دوتیں قصبہ گجرات تے سناواں، جیلے ݙو شہریں دا ناں آوے، پہلے پہلے پیارا ناں ماسٹر عبید بھٹہ دا آندے، جیندا گھر بھٹہ پور ہے۔ انہیں دے والد صاحب ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ریٹائر ہن۔ محبتیں آلا بندہ ہے، شاعر وی ہے، جیڑھا خفیہ شاعری کریندے۔ شاعریں ادیبیں دا عاشق ہے۔ اینکوں جیلے کہیں قلمکار دا پتہ لڳے، گزران سٹ کنے پڄ ویندے، بے تحاشا تکلف کریندے اور مہمان نوازی دا حق ادا کریندے۔ ٻیا ساݙا سنگتی پولیس افسر جناب شاہد دوشی صاحب ہن، ہن تاں ساݙے علاقے چوٹی دے تے اڄ کل اتھائیں کر تھاݨے دار ہن، بلکہ ڈی ایس پی دے ریڈر ہن۔ ملنسار ہن، خوش اخلاق ہن، شاعر ہن۔ انہیں دی قلمی، ادبی اور دفتری خدمات دا زمانہ گواہ ہے۔ بڑے محنتی انسان ہن، حلال کھاوݨ آلے ہن۔ ہیں سناواں دے وچ ہک ٻہوں ٻہوں وݙا عظیم مفکر عالم دین وی ہے، جیندا ناں علامہ ہدایت العسکری ہے، جنہیں دی دینی خدمات تے منبر دے اتے پڑھی ہوئی مجالس دا ہک زمانہ معترف ہے۔ اساکوں فخر ہے جو اساں جئیں کمزور بندیں دے اے ݙو عظیم دانشور دوست ہن، ترائے دوست ہن۔ اللہ انہاں کوں سلامت رکھے، اللہ انہاں کوں ترقیاں ݙیوے۔ علم زندہ باد، کتاب زندہ باد، اسلام زندہ باد، پاکستان زندہ باد۔